کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ 2 سپتمبر ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ جلسہ بوکیں وت کش تراک ءِ ہلاف آل پارٹیز ءِ کال ءِ سرا شٹر ڈاؤن ہڑتال۔ ہڑتال ءِ سبب ءَ کاروباری مراکز، بینک، میڈیکل سٹورز، تندور، سبزی منڈی ءُ وانگ ءُ زانگ ءِ جاہ بند، ٹرانسپورٹ ہم معطل۔ 2 سپتمبر ویل ءِ ہلاف ءَ آل پارٹیز ءِ نیمگ ءَ بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑا بلوچستان ءِ صنعتی شہر حب ءَ ہم سرجم ءَ شٹر ڈاؤن اور پہیہ جام ہڑتال کنگ بوتگ۔ شہر ءِ درستیں بیاپاری ءُ ماحولیاتی بنجل بند کنگ بوتگ۔ ایشی ءَ ابید حب بائی پاس، بھوانی چوک ءُ ایدگہ دمگاں کار کنگ ءِ دگ ہم بلاک کتگ۔ کراچی کوئٹہ مزن دگ ءِ سرا ہم ٹریفک معطل بوتگ۔ بلوچستان ءَ یک باری پدا موبائل ڈیٹا سروس بند کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ متعدد اضلاعاں اناگت ءَ بغیر وجہ حال دئیگ ءَ موبائل ڈیٹا سروس بند کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ عوامی مسائل ءِ گیش ءُ گیوار ءِ واستہ بیگڑہ کچہری ءِ انعقاد کتگ۔ مردمانی مزنیں کچے ءَ سروزیر بلوچستان ءَ وتی جیڑہ ءَ چہ سرپدی داتگ۔ سروزیر بلوچستان ءَ جیڑہ اشکتگ ءُ پرمان شنگ کتگ۔ میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ناشرکاری ءُ بیڈ گورننس مزنیں چیلنجاں، سیاسی اسٹیک ہولڈرزاں جاور حال ءِ احساس کنگ لوٹیت۔ بلوچستان ءَ درپیش چیلنج ءَ چہ ٹہینگ ءِ واستہ درستاں ہوار کار کنگی انت۔ میرپور خاص ءَ کسانیں ہور ءَ پد انتظامیہ ءِ گوات ءَ برتگ ءُ جتائیں دمگاں آپ جم بوتگ۔ کسانیں ہور ءَ پد میرپور خاص ءِ جتائیں دمگاں مزنیں کساسے ءَ آپ جم بوتگ۔ مہلوک جنجالانی آماچ ءُ ٹریفک ءِ روگ آہگ ہم اثرمند۔ نواب شاہ ءِ نزیک ءَ دریائے سندھ ءِ آپ ءِ سطح یکشل ءَ برز بوان انت، چریشی سبب ءَ جہلی دمگ ہوار نزیک ءِ کوچگ ہم آپ ءَ گپتگ۔ محکمہ آبپاشی ءَ آؤکیں روچاں آپ ءِ بہاؤ 8 بگر داں 10 لکھ کیوسک ءَ سر بیت۔ دمگ ءَ آپ بوگ ءِ سبب ءَ ہندی مردم یک درانی سرا لڈ ءُ بار کنگ ءَ لاچار انت۔ سانگڑ ءَ یونین کونسل جکرو ورکشاپ ءَ کسانیں چکانی واستہ گراؤنڈ نہ بوگ ءِ سبب ءَ آ وتی کمک ءَ وت چندہ کتگ ءُ گراؤنڈ جوڑ کتگ۔ آہاں چہ دمگ ءِ گچین جہانگیراں لوٹ کتگ کہ مارا سرکاری سطح ءَ گراؤنڈ جوڑ کنگ دئیگ بہ بیت۔ شہداد کوٹ ءَ ٹریفک ءِ جیڑہ مہلوک تکانسر کتگ انت۔ گیش بوتگیں آبادی ءِ سبب ءَ جتائیں دمگاں ٹریفک جام بوگ ءِ ہمک روچ ءِ کاریں۔ کوٹو موٹو چوک ءَ موٹر سائیکل شورومانی سبب ءَ درستیں روچ ٹریفک جام بیت۔ ہمے وڑ ءَ شہر ءِ بازیں دمگاں ٹریفک جام بوگ ءَ چہ مہلوک تکانسر انت۔ سانگڑ ءِ دمگ کوٹ نواب ءِ نزیک ءَ سے موٹر سائیکل سوارانی نیام ءَ بیمناکیں ویلے پیش اتکگ۔ ویل ءَ یک مردمے بیران بوتگ، دو مردم سک ٹپی بوتگ۔ دوئیں ٹپی طبی کمک ءِ واستہ سانگڑ ہسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ چریشی ءَ پد نواب شاہ ءَ ریفر کنگ بوتگ انت۔ ویل ءَ پد دمگ ءَ جاک ءُ کوکار بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ بیجنگ ءِ تر ءُ تاب ءِ درگت ءَ اہمیں پیشرفت دیما اتکگ۔ وزارت انفارمیشن ٹیکنالوجی ءُ ذیلی ادارہاں چینی کمپنی ءَ گوں 10 معاہدہ طے کتگ۔ وزارت انفارمیشن ٹیکنالوجی ءُ ذیلی ادارگ ءِ چینی وزارت صنعت ءُ I T ءِ ہوار ٹیکنالوجیز ءِ تہا تعاون ءِ معاہدہ بوتگ، وہدے کہ علی بابا ءَ ہوار پاکستانی ورناہانی واستہ ای کامرس ٹریننگ ءِ معاہدہ طے کنگ بوتگ۔ سپریم کورٹ ءِ چار ججز ءَ چیف جسٹس یحییٰ آفریدی ءَ نمدی نبشتگ۔ ہمائی تہا سپریم کورٹ ءِ رولز اینڈ ریگولیشنز ءِ ردا منظور کنگ ءِ سرا تحفظات ءِ اظہار کتگ۔ اے نمدی چار ججزاں نبشتگ، آئی ءِ تہا جسٹس منظور علی شاہ، جسٹس منیب اختر، جسٹس اطہر من اللہ، جسٹس عائشہ ملک ہوار انت۔ چاریں ججزاں نمدی ءِ رولز منظور ءِ طریقہ کار ءِ سرا اعتراض کنان ءَ نبشتگ کہ مارا فل کورٹ میٹنگ ءِ خط موصول بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بیرون ملک مقیم پاکستانی مئے ملک ءِ قیمتی سرمایہ انت ءُ ایشانی ہرچ ممکن آسراتی فراہم کنگ مئے اولین ترجیح ءَ ہوار انت۔ مزن وزیر ءَ اے ہبر چیئرمین اوورسیز پاکستانی فاؤنڈیشن قمر رضا ءُ منیجنگ ڈائریکٹر OPF افضل بھٹی ءَ گوں گند ءُ نند ءِ نیام ءَ کتگ۔ وزیر اطلاعات ءُ نشریات عطا اللہ تارڑ ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ءُ بھارت ءِ سیادی ءِ دو قومی نظریہ ءِ تناظر ءَ چارگ لوٹیت۔ پاکستان ءَ ہچبر جارحیت ءِ راہ اختیار نہ کتگ۔ پاکستان ہمک وہد ءَ خطہ ءِ امن ءِ واستہ کلیدی کردار ادا کتگ۔ بھارت ءِ موجودہ حکومت ءَ اقلیتانی زندگی اجیرن جوڑ کتگ۔ بھارتی حکومت نوں دنیا ءِ ناشرکاری ءَ ہوار انت۔ سانگلہ المیلاد چوک ءَ ناشناسیں ملزمانی تیرگواری ءِ نتیجگ ءَ دو مردم بیران، وہدے کہ یک مردمے ٹپی۔ ٹپی مردم فیصل آباد الائیڈ ہسپتال منتقل کنگ بوتگ۔ بیران بوھوکیں مردمانی پجار رانا اورنگزیب ءُ یک راہگوزی شیخ عصمت اللہ چی بوتگ۔ خیبر پختونخوا ءَ آرت ءُ گندم ءِ کمی ءُ نہادانی تہا گیشی ءِ سرا KP حکومت ءَ پنجاب ءِ بنجاہی حکومت ءَ ہوار رابطہ کتگ۔ خیبر پختونخوا ءِ چیف سیکرٹری برائے ممکنہ خوراک شاہ محمود خان ءَ گوشتگ کہ صوبہ ءَ آرت ءِ نہاد کم کنگ ءِ واستہ گامگیج کنگ بوھگ ءَ انت۔ پنجاب ءِ نیمگ ءَ چہ آرت ءُ گندم ءِ ترسیل سرا جنگ بوھگ ءِ پابندی ہلاس کنگ بہ بیت۔ گریڈ 21 پولیس افسر محمد طاہر انسپکٹر جنرل پولیس بلوچستان تعینات کنگ بوتگ۔ ہالانی ردا نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ اسٹیبلشمنٹ ڈویژن ءَ سینئر پولیس محمد طاہر IG police Balochistan ءَ تعینات کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ محمد طاہر اے وہد ءَ خیبر پختونخوا ءَ وتی خدمات ءَ دئیگ ءَ بوتگ۔ جعفر آباد ءُ آئی کش گورا ترندیں ہور برجاہ انت۔ ہور ءِ سبب ءَ جہلی دمگ آپ ءَ گپتگ۔ ہور ءَ پد گرم ءِ زور پرشتگ۔ موسم وش ءُ دلکش بوتگ۔ ہور ءَ پد لین ءِ نظام درگور بوتگ۔ کراچی ءِ دمگ ہاکس بے ءَ بکتگیں ورنا انگت ءَ بیگواہ انت۔ 24 کلاک ءِ گوزگ ءَ پد ہم بیگواہیں علی حیدر انگت ءَ شوہاز کنگ نہ بوتگ۔ ریسکیو آپریشن برجاہ انت۔ پنجاب ءِ شنگکاری ءِ وزیر عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ پنجاب ہار ءَ چہ سک باز اثرمند بوتگ، پدا آئی ءِ سرا ہور گواری ءَ دگہ یک جیڑہ ئے ودی کتگ۔ ہار ءَ اثرمندیں ہور ءِ آپ ءَ چہ ہم تکانسر انت۔ حکومت ءَ مزنیں آفت ءِ دیمپانی ءَ شرکار کتگ۔ ملکی ترقی ءَ ایشی ءِ مثال نہ رسیت۔ PDMA ءَ پنجاب ءَ ہار ءِ سبب ءَ بوھوکیں نقصانات ءُ امدادی سرگرمیانی تفصیلی رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا دریائے چناب، راوی ءُ ستلج ءَ بازیں سیلابی صورتحال ءِ سبب ءَ سرجمیں پنجاب ءَ مجموعی وڑ ءَ 3129 موضع متاثر بوتگ، وہدے کہ 24 لکھ 8 ہزار ءَ چہ گیش مردم براہ راست اثرمند بوتگ انت۔ جعفر آباد ءَ آل پارٹیز ءِ احتجاجی کال ءِ سرا ڈیرہ اللہ یار پولیس ءَ کاروائی کنان ءَ بازیں سیاسی راہشون دزگیر کتگ انت۔ نیشنل پارٹی ءِ مرکزی کمیٹی ءِ باسک عبدالرسول بلوچ، جعفر آباد ءِ صدر عبدالحکیم بلوچ بہیم دزگیر بوتگ انت۔ BNP ءِ مرکزی کسان سیکرٹری میر نذیر کھوسہ، PTI ءِ ڈویژنل صدر آدم رند ہم پولیس ءَ دزگیر کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءِ معیشت دیمروی کنگ ءَ انت، پاکستان اسٹاک ایکسچینج ءَ تاریخ ساز بلندی ءَ نوکیں ریکارڈ جوڑ بوگ ءِ سرا مزن وزیر ءَ دلجمی درشان کتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ بازار حساس ءِ تاریخ ءِ سطح ءَ عبور کنگ ءَ انت۔ اے دراہیں کارباری برادری ءُ سرمایہ کارانی حکومتی پالیسیانی سرا بیسہ ءِ سبب انت۔ تیوگیں ملک ءَ ہار ءِ سبب ءَ گندم ءُ آرت ءُ ورد ءُ وراک ءِ چیزانی نہادانی تہا گیشی بوتگ۔ جتائیں شہر ءَ آرت ءِ نہاد 15 کلدار گیشی بوتگ۔ پشاور ءَ آرت ءِ 20 کلو پیلک ءِ نہاد 1050 کلدار ءِ گیشی بوتگ۔ کوئٹہ ءَ 20 کلو آرت ءِ پیلک 2300 کلدار ءَ داں سر بوتگ، چوشکہ کراچی ءَ 2.5 نمبر آرت ءِ نہاد 10 کلدار ءِ گیشی بوتگ۔ تربت ءَ شش جماعتی اتحاد بلوچستان ءِ کال ءِ سرا پہیہ جام ہڑتال ءِ سبب تربت ءَ ٹریفک ءِ روانی اثرمند، بیاپاری مراکز، ماحولیاتی ادارہ ءُ تعلیمی ادارہ سرجم ءَ بند۔ کوئٹہ ءُ کراچی روکیں ہزاراں مسافر پریشانی ءِ آماچ اَنت۔ ایس پی کیچ ءِ کڈنی ءِ سرا پولیس اہلکار جتائیں دمگانی سرا تعینات۔ ہڑتال ءِ کال تحریک تحفظ آئین پاکستان بلوچستان ءِ نیمگ ءَ دئیگ بوتگ۔ نوکنڈی بازار ءَ آل پارٹیز ءِ کال ءِ سرا انجمن تاجران ءِ کمک ءَ چہ کوئٹہ بی این پی ءِ جلسہ ءِ سرا وتکش ارش ءِ ہلاف شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ کاروباری مراکز ءِ بندش ءِ سبب مہلوک ءَ جیڑہانی دیمپانی اِنت۔ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ میڈیکل سٹورز، نان بائی، مرگ ءُ گوشت فروش ءُ سبزی فروشاں استثنا دئیگ بوتگ، چوشکہ ماحولیاتی ادارہاں بندش ءِ سبب چالان ءُ لین ءِ بلاں اوں پر کنگ بوتگ۔ جیکب آباد ءِ دمگ تھانہ دلمراد ءِ حدود ءَ ڈونگاں مسافر کوچ ءِ سرا تیرگواری کتگ، آئی ءِ نتیجگ ءَ یک مسافرے بیران، وہدے کہ سے ٹپی۔ ڈونگ مسافر کوچ ءَ چہ لٹ ءُ پول کنگ ءَ پد فرار بوتگ اَنت۔ لاش ءُ ٹپی مردم متعلقہ ہاسپٹل ءَ منتقل کنگ بوتگ اَنت۔ پولیس ءِ ردا بیران بوھوکیں مسافر ءِ پجار عبدالفتح ملک ءِ نام ءَ چہ بوتگ۔ ٹپی ءَ صدرالدین، برکت ملک ءُ نعیم خان ہوار اَنت۔ جیکب آباد ءَ سندھ ترقی پسند پارٹی ءِ نیمگ ءَ چہ گران نہادی ءِ ہلاف انوکیں زہرشانی درشان کنگ بوتگ۔ کارکناں کوٹ ءَ نان ءِ ہار گورا بوتگ ءُ دست ءَ کاہ زوران ءَ زہرشانی درشان کتگ۔ اے درگت ءَ زہرشانی درشان کنوکانی گوشگ بوتگ کہ گران نہادی ءَ غریب عوام ذہنی مفلوج کتگ۔ اسلام آباد ءَ نائب وزیر اعظم اسحاق ڈار ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پارلیمانی لیڈرز ءِ نیام ءَ رابطہ ءُ تبدیلیانی دیمروی ءِ وقت ءِ تقاضا اِنت۔ امن، استحکام ءُ دیمروی ءِ یک دومی ءِ گرانیں سیادی اِنت۔ اے وہد ءَ مارا موسمیاتی تبدیلی ءِ وڑ ءَ سنگینیں چیلنجز درپیش اتگ۔ پارلیمانی سفارتکاری، مذاکرات، باہمی احترام، رابطہ ہاں دیمروی ءُ ہاسیں کرد کنت۔ آل پاکستان پرائیویٹ اسکولز فیڈریشن ءِ صوبائی صدر نذیر بڑیچ، جنرل سیکرٹری حضرت علی کوثر، ملک رشید کاکڑ، حاجی سلیم ناصر، جعفر خان کاکڑ، جیلانی البدری ءُ قادری زینب الرحمان ءَ القادری زیب الرحمان ءَ وتی ہمگرنچیں بیان ءَ گوشتگ کہ آل پارٹیز ءِ نیمگ ءَ چہ مروچی پہیہ جام ءُ شٹر ڈاؤن ہڑتال ءِ جار ءِ پیش نظر طلباء ءُ استاد ءِ جان ءُ مال ءِ تحفظ یقینی جوڑ کنگ ءِ واستہ سرجمیں صوبہ ءَ درستیں نجی تعلیمی ادارہ بند کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ خواندگی ءِ میان استمانی روچ ءِ موہ ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ اے روچ روشن مستقبل ءَ یقین جوڑ کنگ ءِ احساس داں۔ آئی ءَ گوشتگ کہ آرٹیفیشل انٹیلیجنس ءُ روبوٹک ٹیکنالوجی ءِ آمد ءَ خواندگی ءِ معیار بدل کتگ۔ یک جامع قومی تعلیمی پالیسی سائنسی بنیاد ءِ سرا دیمروی ءِ راہ ءَ ہموار کنت۔ تاہم بلوچستان ءَ غربت ءُ بے روزگاری تعلیم ءِ حصول ءَ مزنیں اڑوک اِنت۔ مظفر گڑھ ءَ دریائے چناب ءَ اونچے درجہ ءِ سیلاب برقرار اِنت۔ ایشی ءَ چہ بازیں کوچگ آپ ءَ گپتگ۔ پولیس ءَ گوشتگ کہ 24 کلاک ءَ 1000 ءَ چہ گیش مردم محفوظ مقاماتاں منتقل کنگ بوتگ۔ رنگ پور، دو آبا، سنکی، خانکڑ ءَ امدادی کاروائی کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ویلا ناولی، بنڈا اسحاق ءُ عظمت پور ءَ چہ مہلوک ءَ محفوظ مقامات ءَ منتقل کنگ بوتگ۔